پکڑ کن۔ توں ہی لے آ راڈیاں۔ لے آ۔ ویڈیو بݨا۔ السلام علیکم، کیا حال ہے جی دوستو؟ ٹھیک ہو؟ میں ہاں محمد ندیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساݙا پنڈ ساݙی شان۔ تے اڄ دی پیارے دوستاں واسطے ویڈیو لے تے آ ڳیا۔ فی الحال اساں کھاہ وڈھݨ واسطے آئے ہیں تے ݙٹھا کہ کھجیاں تے چھوہر چڑھے کھڑے ہن تے ہݨ انہاں کوں میݙا کزن ویندا پیا ہے، انہاں کوں تلے لہیسی۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے پیارے دوستاں کوں گزارش ہے ساݙے چینل کوں سبسکرائب کر لو، اس توں بعد کریندے بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو تہاکوں مزہ آوݨا ہے تے تہاکوں اڄ ݙکھائیسوں تے پنڈ دے جیڑھے چھوہر چوری کریندے پنڈ دی، اس توں بعد انہاں کوں کیا سزا ݙتی ویندی ہے تے او وی تہاݙے نال شیئر کریسوں۔ تے ہݨ کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو دا آغاز۔ اے چھوہر سئیں اتے چڑھے ودن بغیر کھٻڑ توں۔ اساں آئے گھاہ تے ݙٹھے کہ اتے چڑھے ودن۔ اتنی وݙی کھجی ہے، کھٻڑ نال ساݙا دل نہیں کریندا چڑھݨ تے، تے ایویں چڑھے ودن۔ لے۔ کن پکڑاوݨے تے کٹݨے یار۔ آ ڳیا۔ کن پکڑ۔ پکڑ کن۔ توں ہی لے آ راڈیاں۔ لے آ۔ ویڈیو بݨا۔ پشپا جھکے گا نہیں۔ کیڑیاں نال۔ لے فراڈیا۔ چل کن پکڑ۔ پکڑ۔ دوسرا سلا رکھو تے بندے پئے ونڄے۔ چڑھسو؟ پھر چڑھے۔ تے پنڈ کڈھ گھن ندیما، پنڈ کڈھ گھن۔ پنڈ کڈھو، پنڈ کڈھو۔ جے واری کھڑوتے۔ کڈھو۔ کھڑے تھیو، پنڈ کڈھو۔ پر 7 دن تک نہ اکھے نا۔ نہیں اٹھیو۔ چلو، جیب کر، جھولی کر، ݙوہیں کڈھو۔ وہ تو ہی دے۔ تماشا بݨائی کھڑے وے۔ این توں بعد چڑھا ہے ول۔ ول ویندا پئے۔ جتی چاوݨ ویندا پئے۔ پنڈ دے ٻال جیڑھے پنڈ چوری کھڑے کرن، جیڑھے چوری کرن، ایسے کوئی پکڑی تے کن پکڑی تے لائے ݙو ݙو کھلے تے ول دوبارہ نہیں آندے۔ پروں آندا پیا فراڈی۔ اور آوݨا فراڈی آ۔ ول دوبارہ چوری چڑھسو اتے۔ پنڈ، کھجیاں ہائٹ چیک کرو کہ بندے دا جی ݙر ویندا، بندہ کیویں چڑھے۔ او تاں چڑھ تے پنڈ ودے پٹین، ݙسو بھئی۔ کڈھ ڳئی پنڈ۔ اتنی پنڈ پٹ ڳئی نے، کمال ہو ڳیا بھائی۔ اتنے ساݙی ہفتے چ کین لاندی۔ ݙوہیں جیب بھری ودے ہن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ خدا چنڳا کرے۔ چنڳی بھلی پنڈ ہے۔ چھوہر پکڑے کھڑے تے نا۔ بھرائی پئی تھیندی ہے۔ ہاں، ہݨ گپڑے کن پئے پکڑویندے۔ پکڑ تے کھڑا رہو۔ اے کیا ناں؟ پشپا جھکے گا نہیں۔ تلے آسے۔ توں پنڈ چک ڳئے نا؟ ݙکھا پنڈ دی سنڄاݨ۔ پنڈ دی سنڄاݨ، پنڈ ایندی ٻئی ہے۔ ہاں، میݙے کول ہی ہے۔ ݙیکھ، ݙیکھ، پنڈ۔ اے ٻئیاں کھجیاں توں چک تے آ ودن۔ اوئے ہوئے، استغفر اللہ، اتنی پنڈ دا 4 پیسو۔ پنڈ۔ کیڑھا اپݨی کھجی دی؟ میں 50 دی۔ 50 دی۔ انہاں دی ویڈیو بݨا۔ پٹاؤ۔ کن پکڑ تے کھڑوتن، پنڈ چور، پنڈ چور، اڄ کن پکڑی کھڑوتن، اڄ پھس ڳئے پنڈ چور۔ استاد جی، آپ بچہ بݨ نہیں تھا۔ بھائی بہنو، بھائی بہنو، این توں بعد تساں نہیں پڑھنی دوبارہ۔ اے ݙوہیں تے چڑھے پئے۔ اے ݙیکھ، ݙیکھ، ہک کھجی تے، ݙو کھجی تے۔ بدمعاشی کریندے وے ذکی۔ بھائی بہنو، بھائی بہنو، بھائی بہنو، دوبارہ نہ آوے اس کھجیاں تلے۔ دوستو، انہاں کوں ہݨ پکڑ تے پنڈ لے تے تساں ݙیکھ گھدا وے۔ تے ہݨ اے ݙیکھ لو، اے کتنی ساری پنڈ ہے۔ تہاکوں بیک کیمرے توں ݙکھانا۔ اتنی ساری پنڈ ہک چھوہر پٹ تے لتھا تلے۔ تہاکوں میں کھجیاں the height ݙکھاواں گا۔ بڑی کھجیاں the height ہے۔ اے ݙیکھ سڳدے ہو، اتنی ہائٹ ہے تو چھوٹے چھوٹے چھوہر کیویں چڑھ ڳئے، سمجھ توں کم ٻاہر ہے۔ انشاءاللہ جیڑھا اڄ انہاں دا کم بݨے، این توں بعد ایہا ساواں کم توں دوبارہ کائنا کرن۔ انہاں کوں ہک واری مطلب کہ سکی جاہ تے کن پکڑائے، اس توں بعد سنی جاہ تے مطلب گپڑے کن پکڑوائے۔ ایں توں بعد او کم ہے سوچیس نہیں کرنا۔ اگر تساں دوستو پنڈ کھاوݨی ہے، او سو بسم اللہ، نہ تاں اساں کھاندے پئے نا۔ پنڈ مرے کیڑھی کھڑے کنجرا۔ دوستو پنڈ۔ تو جی بسم اللہ، نہ تاں میں کھاندا پیاں۔ تے اڄ تہاکوں ویڈیو ݙکھایا کہ پنڈ جیڑھے، مطلب ٻال ہن، پنڈ دی چوری کرن، تے کیڑھے طریقے نال کوں سزا ݙتی، کیڑھے طریقے نال کوں ہینڈل کیتے، مطلب اڄ اساں انہاں کوں ہینڈل کیتا، سزا ݙتی۔ تے تھئیں ݙیو میکوں پیارے دوستو اجازتاں، ملدے ہیں ہک نویں تے مزیدار تے ہک نویں ولاگ نال۔ تے تھئیں میکوں ݙیو تساں اجازتاں، اللہ حافظ۔ کیونکہ تہاݙا بھرا تہاݙے واسطے ہر نویں ویڈیو لے تے آندا رہندا ہے۔ تے ہݨ میکوں تساں دوست ݙیو چا اجازتاں کہ اساں جیڑھے آئے اپݨی شاہی سواری تے آئے ہیں۔ شاہی سواری، شاہی سواری ساݙی ہے، شاہی سواری ہے۔ ایں تے اساں آئے ہیں۔